اصل ما کہ گپ ءَ اتیں نگد ءِ باروا، بلوچی ءَ یک گپے جناں کہ بلوچ ءِ چیزاں را بلوچ ءِ نگاہ ءَ بچار، بلوچ ءِ شعریات ءِ حساب ءَ بچار۔ نوں بیا بلوچ ءِ شعریاتے ہست، بلوچ ءِ نگاہے ہست، آ چیز ءَ چون بچارے؟ اچھا، شعریات کہ است مروچاں زمانگ ءَ آئی معنی آ نہ ایں۔ مرچاں ہر مثلاً جام درک ءِ وتی شعریاتے، مست توکلی ءِ وتی یک شعریاتے، ٹھیک ہے، ملا پازل ءِ وتی یک شعریاتے، انچو کہ شاعر ناول نگارانی کہ استے وتی کہ استے شعریات کہ استے بنتے۔ یک زمانگی شعریات ءِ اے کنسپٹ کہ شروعات ءَ کہ ما ایشی لکھتگ ءَ، اصل ءَ اردو ءِ کلاسیکل یک شعریاتے است کہ آئی سرا فاروقی ءَ لکھتگ ءَ۔ بلکل عربانی کرا ہمے نقطہ بیتگ کہ ما شریں شعر کجامی ءَ گوشیں۔ یا ہرابیں شعر کجامی ءَ گوشیں۔ تو آیانی کرا نقطہ اش کہ اودا استعارہ کہ استے بہ بی، تشبیہ بہ بی، گوناپ سازی کہ استے بہ بیتے۔ تو اے پانات بنیاد شعرے کہ وہدے کہ دیما کئے تو ما آئی ءَ را جوان کہ استے سرپد بہ۔ بلے مروچی کہ استے عام طور پر نوکیں نگد ءَ خاص طور پر ساختیات، پس ساختیات ءَ ایشانی شعریات ءِ کنسپٹ چٹا مٹ کہ استے کتا۔ جی۔ مست توکلی کرا اے شعریات ءَ ہا۔ بس پر تو مست توکلی شعریات ءِ مطلب معنی ایشی کہ آئی اندر ءَ روگ، آئی را وانگ و آئی را دریافت کنگ آسانیں ارزانیں کارے کہ استے نہ۔ مثال طور پر شعریات باز برا لہتے نقطانی نام نے، استعارہ، تشبیہ، فلانی فلانی ہے۔ مثال طور پر تو گوشے کہ ناول شعریات چی ہیں؟ تو شا ناول شعریات اش کہ آئی را یک پلاٹے بہ بی، آئی را یک کردار کہ استے بہ باں، زبان و بیان حساب کہ استے چو بہ بی، آئی شعریات ہے۔ یا مثال طور پر انشائیہ آئی ہم کہ استے یک شعریات کہ استے ہستے۔ تو ای گپا را ما ہم سما کہ استے کنیں، بلے تئی کرا بیسکا پشتا چہ ای وڑی کار چونکہ فارسیانی کرا ہستے، عربانی کرا کہ استے بیتا ہے نا، کہ استے کمی باز کہ استے کار کہ استے کتا۔ اردو والا ہیں تو ہمایانی بنیادا کہ استے وتی شاعری را رد و بند داتا، تئی کرا وہ ای چیزا را کسا دست نہ جتا۔ کسی کرا ای سوال جند کہ استے پیداک نہ بیتا، زکا چہ بھی تئی مردمانا، ملا فاضل ءَ را، ملا قاسم ءَ را، جام درک ءَ را، مست توکلی ءَ را گیشتر کہ استیں چاگردی نگد یا مارکسی نگد ءِ بنیاد ءَ کہ استے چارگ بیتا، وت شعر ءِ بنیاد ءَ آئی ءَ را چارگ کہ استے نہ بیتا۔ نی تئی کرا وت یک پوئٹکس، یک تصورے، اگاں تو یک کلاسک پوئٹکس ءِ حساب ءَ زیرے، مثال طور پر مست توکلی ءِ کرا منی داخلیت ءِ کہ استے پوئٹکس کہ استے ہستے۔ پازل ءِ کرا خارجیت ءِ پوئٹکس کہ استے ہستے۔ پازل ءِ کرا کہ استے نصیحت سرسوچ کنگ ءِ یک پوئٹکسے آ۔ مست توکلی ءِ کرا سرسوچ کنگ، نصیحت کہ استے کنگ یا واز کنگ ءِ کہ استے پوئٹکس کہ استے نیست۔ یا مست توکلی ءِ کرا کہ استے مزاحمت ءِ اگاں مثال طور پر نی انچو کہ مثال قاضی کرا، قاضی کرا مزاحمت بھی کہ استے یک پوئٹکسے، جمالیات بھی کہ استے وتی یک پوئٹکسے۔ اگاں وجودی معاملہ شعر ءِ اتکا تو ہم یک پوئٹکسے، پوئٹکس نی اتکا اے رنگا ہے۔ اچھا۔ ہاں، انچوش کہ نی مرچی ما زکی ہم ما کہ بنیاد ءَ کمے باز کہ استے نبشتہ کنگ ءِ کوشش کہ استے کو تو ما ونتگا۔ ہاں۔ تو زانی کمے باز فارسی ءِ، کمے باز عربی ءِ شعریات ءِ یا اردو ءِ۔ تو آیانی بنیاد ءِ مطابق ما چارت کہ مئے کرا مئے شاعر کہ استے کوام چیزا ارزشت دئیگا۔ ما اے معنی ءَ پوئٹکس ءَ زرتگا۔ نی پوئٹکس اے معنی ءَ نہ۔ مثال طور پر تئی کرا 12 مردم آزاد نظم نبشتہ کنگ ءَ، آصف شفیق آزاد نظم نبشتہ کنگ ءَ، علی جان داد آزاد نظم نبشتہ کنگ ءَ، عنبر سمین آزاد نبشتہ، اے سئینانی پوئٹکس ءِ توکا فرق ہے۔ مطلب معنی آیانی کہ بیان کنگ ءِ کہ استے اندازے ہیں، آیانا چیزانا چارگا چونکہ مثال تو کلاسیکیت ءَ زیرے۔ کلاسیکیت ءِ پوئٹکس اش کہ خارج ءَ ڈنا کہ استے بیان کہ استے بکن۔ وجود، جدید شاعری ءِ کہ استے پوئٹکس اش کہ آئی توکا کریکٹر اش کہ ما کسی پدگیری ءَ کہ استے نہ کناں، ما کسی اندازہ کہ استے نبشتہ نہ کناں۔ و پرچہ کہ یکے وشے کہ اول سرا اے ترا زانگی کہ پوئٹکس ءِ سوال کہ استے اولی رندا کہ استے ارسطو ءَ را کہ استے وتی بوطیقا کتاب ءِ تہا کہ استے دیما آورتگا۔ اوداں بوطیقا بیتا، انگریزی ءَ کہ استے پوئٹکس کہ استے بیتا، اردو ءَ شعریات کہ استے بیتا۔ ما وہدے کہ بوطیقا رجانک کہ استے کرتگا، ما ایشرا کہ استے شعر ءِ ازم ءِ کہ استے نام داتگا۔ ہاں۔ تو مطلب معنی پوئٹکس نی ای ڈول نہ۔ نی ایشی معنی ایشی کہ اگر تو مست توکلی ءَ کہ استے وانے گڑا ترا روگ کہ استے لوٹی اودا کہ ترا زانگ لوٹی کہ ای جام درک ءِ پوئٹکس اور مست توکلی ءِ پوئٹکس توکا باز فرق ہے۔ ٹھیک ہے۔ مطلب معنی کہ ملا فاضل ءِ اور ملا قاسم ءِ پوئٹکس ءِ توکا باز کہ استے فرق ہے۔ کہ آ چیز ءَ را کہ بیان کنا، اظہار کہ استے کنا، تو آیانی راہبند یعنی کہنانی کستے چی، آیانی اصول کستے چی، ایشانی اصول کستے، دوئیں نظم کستے نبشتہ کنگا۔ سئیں کسے فکشن کسے نبشتہ کنگا، سئیں کسے آزاد نظم کسے نبشتہ کسے کنگا۔ مثال طور پر یکی گرا تو کسے گندم مثلاً مجیب مجاہد ما کہ آئی بارے کم باز نبشتہ کسے کتا، تو آئی گرا مثلاً ربیدگی یک تہذیبی کسے نشان اور پوئٹکس ترا گیشتر گندگ کہ۔ آصف شفیق کرا اکثر و بیشتر کسے مغربی مصوری ہے۔ خاص طور پر امپریشنزم، سریلزم اور وجودیت ءِ اے چست و ایر کسے گیشتر گندگا کسے کاینت۔ تو علی جان داد کرا ہم تو اے وڑی باز چیز کسے گندگ، بلے دوئینانی پوئٹکس یک نہ، انچو کہ عنبر سمین ءِ کسے نظم ءِ آئی پوئٹکس یک نہ، منیر مومن ءِ و قاسم فراز ءِ پوئٹکس ءِ توکا ہم کسے فرق نی، پوئٹکس تو باز شاہگان بیتا۔ اے وڑیں یک چیزے کستے نہ کہ تو شک بلوچی آ، تو اگر بلوچی ہمے کلاسک تصور کہ فارسی کرا یا عربانی کرا استے کہ کوام بنیادانی وتی شعر کسے ڈیفائن کتگا، یا اردو مردم غالب اور میرا چہ چون کسے ڈیفائن کسے کتگا، اے دوئینانی بنیاد اگر ہے تو اے کہ کائیں گڑا ما کسے کائیں چاریں کہ جمالیاتی حوالہ، استعاراتی حساب، تشبیہات حساب، امیج حساب مئے کرا مردمانی کرا چی استے، اشانا بھی ما یک شعریات بارے کسے گوشت کت کسے کنیں۔ بلے نی دنیا را کسے مرچیگیں دور باقاعدہ شعریات وقت کسے یک اچھی چیزے کہ چو آپے کہ پیما ہر آرٹ تہا ہیں، ڈنا نہ۔ اگر ڈنا بیتی تو دومی مردم یکے معنی معنی کتگا۔ نی پمشکا ہر کسی وتی کینن با، وتی کستے راہبند با، وتی اصول با، وتی کستے پوئٹکس کستے بنتے۔ نی ادا بچار یک کسی کہ تئی کرا واقعی شاعری و تو باز مزنی چیزے استے۔ کلاسک شاعری استے، لیکن دومی دور شاعری استے، انگی رندے دور، رندے دور شاعری تے درائیں کستے، تار کستے ہم تئی نہ۔ تو فکشن ءَ کستے کائے ہم فکشن کسے تئی نہ۔ یکی بوشے قصہ مئے کرا استے۔ تو شے قصہ فکشن نہیں۔ فکشن ہمیں ہاترا پیدا کستے بیت کہ مردماں کو کہ قصہ دنیا چے، خیالی دنیا چے مارا آزاد بوگی۔ مارا ریئل دنیا ءَ گوں آئے گی دیم پہ دیم کستے بوگی۔ تو فکشن ءَ اور داستان ءَ کسے شعریات ءِ توکا سر تا سرا فرق ہے۔ پرچہ کہ فکشن وانوک ءِ واسطہ ہیں، قصہ کسے گوشداروک ءِ واسطہ۔ تو تری یہ نبشتہ بہ کنے، بیارے کتابی صورت، بلے یہ ہما زمانہ کا دیما اتکے کسی اشتاتا دیما قصہ آورتا۔ ٹھیک ہے نا؟ او آئی کرا کریکٹرانی وقت، کریکٹرانی کار و کرد وقت گوما بندوکے۔ ادا کسے علت اور معلول گوما بندوکے۔ ایفیکٹ اور کازز گوما کسے بندوکے۔ یہ دو جتائیں کسے پوئٹکس کسے با۔ تو پمشکا تئی کرا کہ افسانہ ات، ناول کسے ات، تو یہ تو مغرب ات، آ دیگہ پہ تئی کرا مردماں اردو ءَ چہ ونتگ، اردو ءَ چہ ہم کہ یک کواز زرتگا۔ آئی ابھی ہم مغرب ءَ چہ کسے زرتگا۔ نی یک ٹائم تئی کرا چہ فکشن و نیت کہ 76 ءَ تئی کرا کسے ناول نوشتہ کسے کنگ بی۔ یا 52 ءِ زمانگ ءَ تئی کرا آزمانک نوشتہ کنگ بی، آ دور ءَ تئی ہچ مردم ءَ نہ زانت آزمانک نوشتہ کنگ ءَ۔ آ زمانگ ءَ ایشا کہ رسالہ و تاکانی واسطہ مارا چیزے لوٹی۔ مئے آ مردم کسے محمد حسن کلاکوٹی کسے بیتے، عبدالغفور شرابی کسے نوشتہ کسے کتا، تو آئینا کسے وانے، آ تو آزمانک نہ آ۔ بلے آ زمانگ ءَ چونکہ نیست تا۔ تو اے مردم ءِ ہیرولے کسے کار کسے کو۔ یا مرچیگیں زمانگ ءَ تو کوانے باز مردمانی کہ آزمانک ءَ تو دیما کسے کنے، ما اے سلسلہ کہ کار کتا، من تو حیران کسے من کہ اے آزمانک ءَ یا انشائیہ یا اے لہتے گپ ءَ رد و بند دیگ بیتگ۔ مطلب مانا ایش کہ پوئٹکس نی آ کنسپٹ کستے نہیں، آ تصور کستے نہیں کہ آ زیکی کسے ہندوستان کلاسیکی ادب چارگ بیتا یا فارسی کلاسیکی ادب چارگ بیتا۔ نی پوئٹکس باقاعدہ شعریات وت یک آرٹ یہ تہا، یک تار یہ تہا، یک روکی، یک ہما سلسلہ ہے کہ ما اودا باز بر یہ گوشت کت کنیں کہ بھئی چندن ءِ شاعری بنیادی طور پر مارکسی پوئٹکس ءِ گوما بندوک ہے۔ یا اے آر داد ءِ کسے شاعری کسے وجودی پوئٹکس وت کہ وجودی ءَ کسے کائے تو ماڈرنزم ءِ توکا رہے۔ یا مثال طور پر نفسیات ءَ اگر فرائیڈ ءَ کسے کائے تو گڑا ما ادا کسے آئی جتائیں وتی پوئٹکس ءِ کسے جوڑ بیتے۔ انسان ءِ باطن ءِ حساب ءَ کسے چارگ، انسان ءِ یہ جوہر ءِ حساب ءَ کسے معنی کنگ، اودا آئی را چاگردی حساب ءَ کسے معنی کسے کنگ۔ یہ پوئٹکس بس کسے شاہگان۔ ہاں، تو سر، ما یک جستے پدا کایاں کہ ایش نگد کہ شرگداری آ پہ یک شاعرے ءَ، یک نبشتہ کارے ءَ چنچو ارزش مندے و دومی ایش کہ بلوچ ءِ ہمے نبشتہ کاریں تو کہ تو وت وانگ ءَ پہ نگد دنیا مردم ءَ آ نگد وانگ ءَ گوں یا نہ صرف بس شعر گوشگ ءَ آزمانک نویسگ ءَ؟ اچھا، ما، مئے کرا وشے کہ ما لہتے انچیں مردم کہ ما شما دیستگاں گندنے۔ انت تو باز مردم شاعری کسے بھی کن، شاعری ہمراہی ءَ نگد بھی وانی۔ باز انچیں مردم ہستن کہ فکشن بھی کستے وانا، ما دیستگا۔ و نگد بھی بلکہ گیشا چہ گیش کستے وانا۔ بلے برے برے ما کسے باز برے اے تجربہ ہم کستے گوستگاں کہ یک مردم شاعر گوشگا ہیں، بلے آ نزان استعارہ چیے۔ آ بزاں بیچارہ اے بھی نزان کستے شوبین کستے چیے۔ آ اے نزان کسے اہمیت چیے شاعری کنگی، ٹھیک ہے، ما اے نہ نوشیں۔ تو آ شاعری وہ کنے۔ بلے تئی یک مردم ہم لیب جندا گا بزاں لیب بکا چچو کمال کا۔ ہے نا؟ نی یک مردمے کہ وہدے کہ ای بزاں کہ تشبیہ دو چیزا را ہمرنگ کنگ ءِ نام نئے، دوئینانی درمیان یک تفاوت پیدا کنگی۔ ہاں۔ مثلاً تو نوشے کہ شپ تئی چو سیاماریں زلفا یا چم تئی چو، ای تشبیہ نئے۔ ای تشبیہ بالکل نہ، ایشی توکا ایشی کہ تو اولی چیز دومی چیز گوما کہ دیم پہ دیم کنے، تو ایشی ارزشت آئی ءَ چہ کسے گیشتر بکن۔ ہاں۔ ای آئی کرا کسے تشبیہ کانسپٹ نے۔ یا استعارہ ہپت ذات توکا ہیں۔ آ استعارہ تو کلی یک ذاتے وہ بزان تو آ چچو لیب کت کت کا۔ پرچہ کہ شاعر ای نہیں کہ آئی را الہامی بھی کانسپٹ واسطے تلمیذ رحمان خدائے شاگرد یا کہ تو یونانی حسابا کسے کائے تو بلے من اے سرپد نہ باں۔ من یعنی یک خیال، یک چیزے تئی کرا کسے ٹہیت تو باز بتر کار کنگ کپی۔ ہاں۔ وہدے کار کنگ کپی تو کسے چیزے را کروج ہے، پدا ای جاگہ دے کہ کسے کار ہے۔ تو دا سرپد بے یار، ادا کہ میں اے لفظ توکا اے بدلی کسے بیاراں باز جوانتریں امیج جوڑ بی۔ اگر ایشی توکا میں اے بدلی بیاراں تو جوانتریں استعارہ جوڑ بی۔ ہاں۔ تو پمشکا تئی کرا کسے گندے کہ باز مردم شاعری کلی شاعری بہگا ہے۔ اب بدلی نہ آئے گئے۔ بدلی و تئی کرا ہمودا کسے کہتے کہ یک مردمے سما بی کہ بھائی ما یک چیزے نبشتہ کنگا، ساری نبشتہ کنگ نہ بیتا۔ ہاں۔ وہدے کہ یک چیزے نبشتہ کنگ بیتے، نبشتہ کنگ کی ضرورت نہیں۔ نہیں۔ مثلا ادب نیما ما چیا رہے؟ ادب نیما من پمشکا رہے کہ مارا سما بی کہ اوڑے کارے نہ بیتا۔ نہ بیتا۔ وہدے کہ کارے بیتا ما چیا رہے؟ ای بنیاد مطابق اگر تو ای لیبا ذات کت کسے کنے، تو پمشکا شاعر واسطہ، شاعر بیگ واسطہ، باز بر میں مردم نے کسے گوشتا نے، جگر مراد آبادی کسے گوشتا کہ تو وتی کتابا بزیر، من وتی قدہ زیریں، یک شاعرے منا اے ٹیم یاد آئے گا نہیں کہ میں کرت کو مردم کو وہاں شاعر رو وانگ ضرورت کسے نہیں۔ ہاں۔ ماشاءاللہ۔ شاعر تو باید بوانی۔ ہدائی دادے۔ ہاں۔ ٹھیک ہے، ہدائی دادے، بلے یہ چونے کسے ہدائی کسے دادے۔ یہ داد توکا تئی کرا یک طبیعت واسطے۔ ہاں۔ بلے کار کنگے بھی ہنر کسے طرح لوٹی۔ ہاں۔ تئی آواز وہ وشیں۔ ٹھیک ہے نا؟ تئی گٹ وہ وشیں، بلے ترا کم سے کم استادی کرا، پنڈتی کرا روگ لوٹی نا۔ ہاں۔ زیمر ترا رو ہیل کنگ لوٹی نا۔ ترا کم سے کم ردم کستے ہیل کنگ کستے لوٹی۔ ہاں۔ تو بنی پیما تو لے آؤٹ کستے مبے نا۔ مبے، ہاں۔ ای وڑی چیزوں پہ ترا زانا کسے کپے یا مثال طور پر تئی کرا یہ ہنر ہے، بلے تو بزانے دستوک چی ہے نا، دستوک چون نوشتہ کنا، دستوک فارم تو بزانے نا۔ ہاں۔ یا کہ آزاد نظم تو شما نوشتہ کنا، بلے آزاد نظم دیما نہیں تو آزاد نظم نہیں تا۔ نہیں تا۔ تو چی نوشتہ کسے کنا؟ پمشکہ یہ ایک ادیت ہے کہ ٹھیک ہے، یک یہ عشق، یک جذبہ مردمن تو کبھی، بلے کار کنگے لاتے راہبند آئی را ہیل کنگ ہم لوٹا تاکہ وتی کار توکا بدلی آرت کت بکن۔ در شما کہ ہمے درد بندات کتگا، درد زمانگا کہ یک نوکیں ربیتے بندات بو، رجانک کنگے، لچہ کاری، یک طبیعتے، ربیتے نوکیں اتک۔ اے شما پہ زانت کتا و دومی گپ اش انت کہ اگر شما پہ زانت کتا، پہ اے نوں سفر کہ ہلاسی ءَ سر بوتا، یک جاگے سر بو، ایشی رند، ہمے کہ درد سفرا چہ رند، شما بلوچی ءِ لبزانک ءِ توکا چونیں بدلی دیستا؟ بچار، یک ٹائم آ وہدا کہ ما کہ دردا را کسے کشیں، تو مئے دن توکا بس یک سوالے ہستا۔ پرچا کہ اے دگہ زبانانی رسالہ و مجلہ ہم مئے دیما ایر اتاں کہ اے مردم کار کنگا آیاں، شریں شریں چیز آئیگا آیانی کرا، تو مئے کرا پرچا مئیت؟ مئے کرا ماتا بلوچی کہ آئیگیں، بلوچی زند آئیگیں، اے دگہ در کائیگیں، بس اے تاک کشگا آیاں۔ چی چاپ کنگی، چی چاپ کنگی نہیں، اے جست آیانی کرا نیست تا۔ مثلا شونکاراں تئی اے ہوں سما کستی نیست کہ غزل کسے وزنا ہے یا وزنا نہیں، آؤں چاپ بیتگ۔ یا بالفرض اے کسے آزاد نظم نام سرا یک چیزے کسے اتکا و آزاد نظم یا نثری نظم، اے کنسپٹ ہم کسے نیستا۔ بس تاک کسے کشگی، ہر ماہ سرا ما کشگی، و بلوچی زبان کسے کمک کسے مدد کسے بوگا۔ تو آیانی کرا یک چیز ٹھیک ہے، آیانی جذبہ و آیانی چشینا و مردم رد کت نکاں۔ بلے مئے کرا کہ است ما کسے گوں کہ ما جہد کسے کنے کہ نوکیں نوکیں جست زانشی علمی ردا ادبی حسابا کہ دنیا پیدا کن، تو مئے کرا کسے بیایاں، ما وتی وانوکارا کم سے کم ہرچی کہ ما سرپد بیں وانندہ کت بکنیں۔ ما اے گوشت کت بکنیں کہ نظم کسے چیے یا آزمانک کسے چیے یا نگد چیے۔ پمشکہ ادا ما کسے اے کسے کو نگدی نبشتانک بھی ما کسے رجانک کنگے سلسلہ شما وت ابتدا بنگیجا کسے قمر جمیل ساختیات کسے چیئے، رشین فارملزم چیئے، ما دو سئے چار پیپر دردا کسے کتا۔ پدا ما ای کسے کتگا کہ منی یک خیال رند جوڑ بیتگا، مشتو فارسی افسانہ، ناول، شاعری بعد اردو آ چہ رجانک مہ بی۔ ہاں۔ ادا مارا مردم آ۔ تو ما ایران درائیں مردم آ، ما این منتوار، مثل مولا بخش رئیسی کسے بی، علی بخش دشتیاری بی، تو دگہ لاتے کسے مردم استاں، آ کمے سفر گون بیتا، پدا پش کپتا۔ تو اشانا باز مارا مدد کسے کتگا، مولا بخش بوف کور ٹرانسلیٹ کو۔ ہاں۔ یا بالفرض ما اے کسے کو کہ مردمانی گوشا ما کسے ایر کو، کریم دشتی گوشا ایر کو۔ مردماں نبشتہ کنگ ء کستیں پرمات۔ کمے تاں نبشتہ کنگ، بلے ما زور پرمات۔ یا نظم ء سرا ما تاک کشت، زور ما پرمات غنی پاوالا کست تو بھئی منظور بسمل سرا نبشتہ بکن۔ کستیں بکن۔ لیکن حنیف شریف آرا کستیں ما کستیں پرمات، آئی گوشا ایر کو، امبر سمین گوشا کستیں ایر کو، یا عمر کیار ہم پرمات کستیں بھی تو ٹرانسلیٹ کستیں بکن، عابد علیم کستیں ترجمات کن، عمر کیار، من کہ ما سرپد بم کہ میلان کنڈیرا اولی رندا کہ اگر رجانک کی چیزے کہ مئے کرا دو بار اتکا، مئے عمر کیا کتا دردا چاپ کستے بیتا۔ تو مئے ایک جہدی ہے، بلے چونکہ یہ تاک کشگ واسطہ کسی ابن داؤد آئرے چونکہ پیسہ جیبا چہ داتگا، او بلوچ کستے تاک لوٹی، کتاب لوٹی مفتا، زر نہ دا۔ یہ یکی زمانہ کا سید ہاشمی بھی گوشتا کہ چونکہ یکی وہ کتاب چاپ بکن، پیسہ بدے، دومی کسی مردمانا مفتا کستے بدے۔ پدا منیر بادینی یا کسے گپرا جاگی را کستے گوشتگا شی یک بلک پلان واجہ، پلان واجہ، او پدا کتاب انچو کسے روگ ہے۔ ہاں۔ تو مطلب مانے تکرے ای نہ بیتا، لیکن ما باسک جوڑ کنگے جہد کو۔ ہاں۔ کہ ما بازیں جاگہ ہیں، تو تمپا ایدگہ جاگہ ہیں کہ بھئی شما مارا کسے ما یا زر کلدار کسے بھی دیے، ہاں۔ ما شما سالی چار کسے تاک کسے دیں۔ یہ ارزانی کسے شما لوگاں نشتگے تاک کسے رسی۔ تو مئے مردم چو سنجیدہ نہ اتاں۔ ہاں۔ ای وانوک مئے کرا انگت تک کسے وانوک چو ادب آرا کستے چو آ حسابا کدی زیرگا سر، ایشی گڑا اثر کپت، اے تاک اثر کپت۔ ہاں، ایشی شریں اثر کپت، خرابیں اثر اے کپت کہ لاتی مردم نبشتہ کسے کو کہ یار داد بلوچی ادب پر فرانسیسی و جرمن لبزانک کنگ ہے۔ ہاں۔ مگو یار کدی بھی کہ ما آئینی جاگہ کسے برسے تو کامیو گوشہ کسے کو، بھئی آصف شفیق تو کسے نبشتہ بکن، امبر سمین کسے تو کسے نبشتہ بکن، گینون گل تو کسے نبشتہ بکن۔ ما مردم کار گت۔ ہاں۔ کار گت واقعہ گینون گلے، مثلاً ابیچو کسے رجانک کہ اودا اتکے تا، ما کار گت گینون گل ایشی تو کسے بکن۔ ٹھیک ہے، یا کریم دشتی سر، رحمان تو بھئی کریم دشتی سر کسے تی نبشتہ کہ کسے نبشتہ بکن۔ امام اشک امام ساری پیسرا ایک پیپر ہستا کہ آئیے سال گشتا، آئیے دشتا کسے ونتگا تو آ پیپر کسے مارا آئیے را داتگا۔ مثلاً ایک نوک ایک ای ربیت دومی، ما ہمیں اندری ٹائٹلانی تہا ای ہم آرتگا کہ لبزانکی کہ ہما ٹرم استا آئینی پجارے ہم بکنائنے۔ وہ سوریلیزم کسی چیز، دادائزم، ایشی اثر و رندا میں درائیں تاکن سر کپتا۔ تو گدار سرا سک باز کسے کپتا، ہاں۔ استین سرا سک باز کسے کپتا۔ تو چمگ ہم آئی وتی کہ جتائیں ربیت ہے، پرچہ کہ ما ہوں چمگا کسے گون بیتگی، چمگ ہاں۔ تاکا گون سنگتاں گون میں نزدیکی بیتے، ناصر آباد روگ و آیا گی درا کسے بیتا۔ میں جہد ہمیشہ کہ ما نوک نوکی چیزانی سرا گپ کسے بکنے یا کسی آزمانک ایر بکنے و یکی را کسے چمشانک نبشتہ کنگا کسے بفرمائے، تاکہ میں کہ نوکی سوال یا نوکیں زانت ہمینچو کستیں ہستاں نقد بارہ، فکشن بارہ، بلوچی کسے میاں نا، کمکے دیما مار روگی نا۔ ہاں۔ ٹھیک ہے نا؟ پرچا کہ نوکیں کہ زانت علم کسے نہ ہے تو ملا فاضل تو مانا کت نہ کنے۔ ہاں۔ مثلاً ما ملا فاضل سر پیپر لکھتا، امیجسٹ حوالہ، امیجسٹ ایک مومنٹ کسے شاعری حوالہ ازرا پاؤنڈ سے یعنی کسے بیتا کہ آیانی گرن نقطہ کسی چی کسے بیتا تو ما فاضل سر ایک پیپر لکھتا۔ پرچا تاکہ تو ڈنی علم و زانتا کسے وادی کہ نوان ہے تو وتی مردم زانت کت نہ کنے۔ ما کسے وہدے کہ استعارہ کسے مزانہ یا کہ گوناپ کشی ءَ کسے مزانہ، تو ما چون کسے سرپد ہوں کہ مست توکلی ءِ کسے، آئی کسے مشہوریں شعرے کہ سمو تئی زہیرا چنکدر موجا بیتگاں، کھوراں جاگیناں، مشکاں گوں بنداں ایر براں۔ ہاں۔ منا تو معلوم کستے بی بی نا، یار، ادا معنی کیسی کون سلسلہ کسے آئے گا؟ ہاں۔ مثلاً استعارہ تو چون کسے آئے گے، تشبیہ کسے چون آئے گے، گوناپ سازی کسے چون آئے گے، یہ تو وانگا چہ کسے کہا؟ پرچہ مئے مردم ءَ پیرین ءَ تو کسے اے رنگی چیزے مارا نبشتہ نہ کت نہ دات۔ مئے ہچ مردمے کرا اے چیز نیستا۔ مئے ہچ مردمے کرا اے وڑی پیپرے کسے نیستا کہ ما بزانیں کہ افسانے تو پلاٹ چیا گوشاں، مرکب پلاٹ کسے چیا گوشاں، یا فلیٹ کریکٹر تصور کسے چی، راؤنڈ کریکٹر کسے تصور چی، یہ تو ما نہ زانتے اتنا۔ اے ہم رندا کسے اے کتابانی کسے منتا کسے ما کسے زانتے تا۔ ہاں۔ کہ بھئی اے چیز اشانی بنیادا ما تو غنی پرواز سرا ہم گپ جت، منیر بادینی سرا ہم کسے گپ جت، اور سید ہاشمی سرا ہم گپ جت۔ ذرا علم دروازہ تو بند مکن، کواچ بھی کسے کہتے۔ ہاں۔ دنیا توکا علم و یونانا کسے مصریاں چہ زرتا، مصریاں چہ کسے یونانیاں چہ لاطینیاں زرتا۔ ہاں۔ آیا کسے یکی دومیا چہ ہندوستانا کسے زرتا۔ مرچی ہمیں سوال کہ سوسیئر کسے پیدا کنتے کہ وہدے کہ 916 کہ آئیے اسٹوڈنٹ کہ وہدے کہ آئیے کلاسا کسے لیکچر کسے دا، ہمیں نوٹساں وغیرہ کسے چاپ کسے کنا، یہ اولی کتاب کسے دیما کہتے، آ کورس آف اسٹڈی لینگویج، بلکہ تقریباً اچھی کتابے کسے بیتی۔ آئیے گیشتری بنیادی گپ کسے ساری جرمنا کسے ہم جنک کسے بیتگا اور سنسکرت زبان توکا ہم جنک کسے بیتگا۔ دنیا توکا ایک چیز یہ نہیں کہ وت چو رستہ تو بتائی کرن نہیں، مطلب نگو کہ مرچی بھی ایک مردمی اگر نقد سرا کسے زاریں، بلے وہدے کہ افسانہ ناولی سرا گپ جنگا بھی تو زانے ایشی چچو فکری حوالے کجام تاٹ گوما نزدیک کے۔ ہاں۔ یہ گپا جنگا۔ ٹھیک ہے نا؟ تو یکی دومی چی اتکن چونکہ مرچی کے انٹرٹیکسچوالٹی بنیادا۔ مثال طور پر تو وتی افسانہ، خاص طور پر قصہ نا، داستان سلسلہ بچار کہ ما باز برا کسی گوتا کہ مرستوں نلے بوتو لالا دپا بوتو۔ ہاں۔ و سنتالی زبان توکا ڈاکٹر وحید اختر قسم پیپر تو ایک قصہ وانگا تھا، دوئینا ہی کہ یکیں چیزیں۔ تو 62 کستے وہدے کہ رولان بارتھ کستے شاگرد کسے جولیوا کریسٹوا انٹرٹیکسچوالٹی سوال کسے پیدا کتا کہ اوریجنلٹی کسے نہیں۔ اور اس کو تجربہ مانا کتا۔ مثال طور پر غنی پرواز کجام افسانہ یا کہ منیر بادینی کواں افسانہ توکا کہ آ جنین کسے ناامید ہیں، ما وتی آزمانک توکا ہمیں یارتا پر امید کسے کتا۔ ما ڈیکنسٹرکٹ اے کار ما نہ کتا۔ ہاں۔ بلے سرندر پرکاش ء کسے اے کتا۔ ہاں۔ ٹھیک ہے، اودا کسے منشی پریم چند ء کسے کریکٹر زرتا ہے، داں کسے وتی حوالہ نوکیں دورہ کسے ہیں یرا پیش کسے کتا۔ اے تجربہ دیگر ہمودا کسے کہا ہے کہ تو کم کے وانگ و زانگ توکا کسے میں بے، اے دروا۔ ہاں، یک ٹائم کسے کہتا سما کہ چندے تی زبان تی لفظاں کا کار دیاں۔ باز چیز کا، انی تکر باز تار اتکگاں مرچی نیستا۔ ٹھیک ہے، مرچی تو سانیٹ کسے نہیں، مرچی ہائیکو کسے نہیں، مرچی ترائلے کسے نہیں، پیسر مردم درائے نہ لکھ کے۔ ہاں۔ ٹھیک ہے، تو اچھا کہ تئی کسے جاوید سعید کسے رسالے کسے کشتگا، روچ کشتے تے، پسڑیا چے، آئی توکا باقاعدہ ماہیہ ماہیہ کسے مردم تجربہ کسے کو، ہاں۔ نبشتہ کو۔ بلے چونکہ بلوچ ء، بلوچ طبیعت ء کسے نہ کپتاں، بلوچ چاگرد ء کسے یہ نہ زرتاں، آئی ادب ء را مرچی ہلاس بیتاں، چونکہ مرچی تکرے نازینک نہیں، ہاں۔ مرچی تکرے آلو نہیں۔ یعنی کہ یہ شاعری کسے ختم کسے بیتا، آ چاگرد ختم بیت، آ واد ختم بیت، آ حالت کسے ختم بیت۔ ہاں۔ نی تو کوان نشتے کسے سیر کنگے تو کسے کواتی پروگرام کسے بہ گیا شادی آلا، او سالون کسے کہ بانور شپا زیری وتی کسے لوگا بارتے، ہاں۔ تو آ چاگرد پرشت نا۔ پرشت، پرشت۔ یہ تو کسے نہیں، شو کہ شما آلو نوشتہ نہ کنے چیا۔ بھئی تو نازینک نوشتہ نہ کنے چیا۔ ہاں۔ بھئی تو نازینک و آلو ہے کہ آ چاگرد کسے کٹتا۔ کٹتا۔ ہاں، ما حالانکہ نازینک آلو سرا کسے سوال پیدا کنا۔ میں کہ باز بار بھی ایم فل تھیسس لکھا۔ لوک شاعری سرا۔ بل لوک شاعری سرا کدی یہ سوال ہے کسے، کسے نیاری کہ یہ پروٹاگونسٹ کسے کا ہے۔ یہ جنین ء نوشتہ کتگیں یا مردین ء؟ ہاں۔ یعنی کہ انچیں چاگردے توکا تو کہ جنین ء شعر گوشگ ء، جنین ء ڈن ء درکپگ ء پابندی کسے بی، جنین شاعری تو کسے نہ کن، تو چون گوشے کسے نازینک آلو کسے جنین نوشتگ ء، مردین نوشتگ۔ ما زیادہ زیادہ کسے گپ جناں کہ من آن چیز چو داتا۔ ہاں۔ توپک بلوچی شاعری تو منو بلوچی تو کا ہے، بلوچی شاعر، یک زمانگی اولس سے گا، چکدہ انچیں پیپر کسے نوشتہ کسے کنگ بیتگ کہ بلوچی شاعری توکا ہتھیار، بلوچی شاعری توکا آپس، ٹھیک ہے نا؟ چکدہ انچیں چیز تو چی، یعنی چی بیت کسے بیتا۔ ہاں؟ ہاں، اپسر کسے اگا تو سمبولک رنگ زرتگا، اپسر تو آرکیٹائپل کسے رنگا را کسے زرتگا، اپسر تو ایز اے تمثیلی رنگا کسے وادی کے زرتگا تو جوانا۔ ہاں۔ ٹھیک ہے، بلے تو اپسر ہی زرتگ کہ بلوچ کے اپسی ہو، بلوچ اپسر چون دوست داری اور چون آئی را کسے پسند کسے کنتے۔ بلوچی plate form YouTube channel.